السلام علیکم، چون اتاں شما؟ جوڑے ڈڈے وشے؟ امید شما ہر جاگہ ات شما جوڑ ڈڈ وش ات۔ ما نوکیں آیوکاں وتی چینل توکا ویلکم کناں۔ مرچی نوکیں ویڈیو میں شما دیما آرگاں۔ اے ویڈیو مارے شمارا پیش داری، ما گوشدوک جاگہ شمارا پیش داری نا۔ اگر شما منی چینل انگا تک سبسکرائب نہ کتا، سبسکرائب کنتی، شیئر کنتی، لائک کنتی، کمنٹ کنتی، بیل آئیکن دبائینتے۔ سبسکرائب کو منت وار شمے کہ شما مئے چینل سبسکرائب کتا، مارا برزا برگتے۔ بری من شمارا تی گوشدوک جاگہ پیش داراں۔ شما منا کمنٹ کنتے کہ تئی کو گوشے وار، چے، آغا لفظ، اے مئے وتی بلوچی لفظاں۔ ما شوبازی کت نہ کناں اور نہ ہی وتی لہجہ بدلی کت کناں۔ ما رستگی مزن بیتگی یا گاؤں یا کھاٹوری یا مئے لہجہ ہمشی، ما شہری لہجہ یا زرت نہ کنیں۔ ما شوبازی کت نہ کناں۔ منی لہجہ ہمشی، من ہمیشہ وتی گپا کناں۔ من مصنوعی لہجہ زرت نہ کناں۔ ما کراچی یا شہرا نشتگیں نہ کہ ما وتی لہجہ بدلی نی، ما مصنوعی لہجہ زرت نہ کنیں۔ آیا اگر ما مصنوعی لہجہ بھی بزیراں، شما گوشے کہ ہاں، اے شوبازی کنگی نا۔ من وتی لہجہ گپا ہوں، شما منا گوشگی تے۔ اے شی مئیدا گد بھی شودی، اگر آپ آئے گا بھی کہیں ایران بھی مشی، ایران بھی شودی، اگر دیگہ ایک جگہ بھی آپ باز سردی گڑا ادا یک بورا چکے کئے یکدم گرمی گڑا من دندے گد بھی شودی، گد بھی پرنچی، ایران بھی کائے مشی۔ آپ آئے گی نا مئے، اترا مئے آپ کئے بور چالو گئی، ڈائریکٹ آپ کئے تنا۔ ادا مئے دو گوشدوکے جاگہ، یکے مئے ٹانکی چے آپ کئے تنا، یکے ڈائریکٹ بورا چے کئے، بورے آپ سخت گرم نا۔ ٹانکی آپ سردیں۔ ما ہمشی ڈائریکٹ بورا چے کئے، ہمدا کائیں گد پرنچی لائن آ بور چالو۔ لائن نے گڑا ما نلا پرنچی۔ نلے آپ سخت سردیں نی۔ مئے کرا بغیر موٹر آپ کئے شی چن ٹائم پہ دا پیتی۔ بغیر موٹر دا مئے لوگ پشتا بورے یا۔ ہمدا چے آپ کئے تی نا۔ دان بھی شودی، دا گد بھی شودی۔ لائن استی اگر بور چالو ایران بھی سائنتی ما ہمدا مشی۔ آپ سخت سردی نام یا برزے ٹانکی۔ ما دان گد ششتاں نیمشی گداں تاپا دئیگیں۔ مرچی لائن استی مئے عید مردگانی دان گد ہرچ گدے چلیے بیتا ما ششتا تاپا دئیگنی۔ انگا لائن آ۔ گواتیں گندے۔ ما دان ششتاں ہمشی تاپا دئیگنے، بیگاہ یا باندا چننے۔ اگر اشک بیتا بیگاہ چننے، اشک نہ بیتا گڑا باندا بیگاہ چننے۔ شپا مچ کننے، یک جاگہ کننے، پدا باندا تاپا دئینے۔ روچا ایک تاب نے، سردی روچے۔ نی بیگاہ باندا مئے دانا چنے۔ دان ششتاں تاپایاں نہ کہ اشک بیاں بیگاہ تک گڑا بیگاہ چنی۔ مینا مٹھو، مئے لوگ مینا مٹھو بھی استے۔ ما گد ششتا ہمشیں پرنتکگا آرتگا تاپا دئیگا لوگ سرا۔ ہرچی تاپا دے کہ ہرچی زی ششتا چنگنی۔ گوارا متکا بلکہ انگو چے رواں۔ جاگہی من رندا کپانے یا بورگی۔ بردا چرانے با گوارم۔ رامے زڑیاں کلی۔ واللہ ٹانگے پروشی میں۔ دو منزلیں جالا کپیں مریں وا نا۔ ما اتکگی دا وتی گدانی چنگا، چوک کشی برزا پتنگا بال دئیگا ایں۔ ماشاءاللہ موسم چو شوقیں، مغرب ٹیمیں۔ ادا چارے مئے میتگا چے ماشاءاللہ روچ منظرا بچارے۔ روچ غروب بئیگیں نا، مغرب نزدیکیں۔ اے مئے بچکاں کسانیں سجیں پتنگ بالایاں۔ مئے میتگ بسنت موسمی امروچ تو بیا چت سرا ادا پتنگ بالایاں اشانی۔ ما وتی گد ششتاں، تاپا داتاں، مئے گد ہشک بیتگاں، نی مغرب ٹیمیں ما اتکگیں وتی گدانی چنگا۔ بازیں مردمے کمنٹ کنگی کہ شمئے ہبر چوشاں، شمئے ہبر آیاں، شما ہبر کنگے طریقہ شمارا نئیتیں۔ مئے ماحول ہمشی، مئے لہجہ ہمشی، مئے طرز ہمشی ہبر کنگے۔ اے وار بزگ مئے تکیہ کلام۔ ما ہمکا کوشش بکنی، اے لفظاں ما وتی چینج کت نہ کنی۔ ما فلم نہ بنائینگی کہ شما شچ مارا ویڈیو بنائینگ نہ، نہ ہی ما ڈرامہ بنائینگی۔ ما وتی روزمرہ زندگی بارے ہمیں کسانی کسانی ویڈیو بنائینگی، اپلوڈ کنگی۔ شمئے مہربانی کہ شما مئے ویڈیو چارگی۔ ہمدا چہ ما مرچیگی ویڈیو وتیگا اینڈ کنا۔ امید کنا شمارا مئے مرچیگی ویڈیو دوست بیتا۔ اگر دوست بیتا لائک کنے، دوست نہ بیتا بھی مسئلہ ہی نہیں، کمنٹ بکنے مارا بگوشے۔ ملے بازی جلد وتی نوکی ویڈیو آنگو۔ اجازت دیتے، اللہ حافظ۔